تخاتلتي تكرنيا ديلي لو ما عندك على توزينا حزنا لكم متينا لنا بريزيدنت هاجر صوماليا ناب إيرترا نايسلس سماعات مبصح يكايد الله بريزيدنت جبتي عبد الفتاح السيسي ناب إيرترا أقنعو إسرائيل قبل علي ليبانوس بزجبرتو متقعتي هيوت 215 صوب ميات عنا يوسد عطو أخيبا مرحتي إسرائيل أمريكان بمسرت عدم منجستي إيرترا ناي سلسة معالتات ناي سراح مبصح المكياد بريزيدنت صوماليا حسن شيخ محمود تمالي ربع تشعت تقمتي خلتشحن إسران 4 أسمراءاتيو إتي بريزيدنت حسن شيخ زمرحا بوجيل لؤوخ أب أسمرا معرفو نفرتي أبزا أتولو بريزيدنت إسياس أفورقي بدموق أكبابلا تقبلوهم كلت يوم وجنات أم معباي كلت أو زمدنان متحببارن كوم أون كالوت زباون عالم لخاون قدياتن كم زراربو مينيستر زينا إيرترا آتو يمان مجبر مسكال بإكس أبز زرق حمل أختي حبيرو بريزيدنت حسن أب جنبت كلتشحن إسران كلتن نام مرحنت كابز متسق نشوعي جزي ناب إيرترا ناي مبصح سراح زكايل زلو خوينو أبتي نايلومي مبصح مس بريزيدنت إسياس تراخيبو أب كلت أوي قدريات زوباوي تأتتان كم زتزاراربو منجستاوي أقلقلو زينا صوماليا حبيرو إيرترا نبقى شحات زقود صارو وتهدرات صوماليا وتهدراوي تعليم مهابان أبزي حجدما نقبالات حيل أيرن بحرن سلطانات هبو مهلوا يفلت أمريكا، حبرات عرب إمارات، إيرترا، جبتي، إثيوبيا، جيبوتن أوغندان، سراويت صوماليا، نترخبو حبرات أفريقيا أبتا هاجر كقبل استفالالوي سلطانا كهبات أنيحنين. بريزيدنت جبتي عبد الفتاح السيسي زمرح لؤوخ لومي أب ساعتات كدم قطري أسمراءاتيو بمسرت عدم بريزيدنت إسياس أفورقي نابتا هاجر مبصح زكايد زلو جوجيلا لؤوخ منجستي جبسي نمينيستر هاجراو تأتتان حلافي بريزيدنتاوي كامبينتا هاجراوي مينيستر قدياتن وزاان زحاز خوينو معرفو نفرتي أسمرا أبزاءتو واللو جزي بريزيدنت إسياس بدموق أكبابلا تقبلوه كلتيهم وجنات أب قداي كلتاوي زمدنان حبراوي أقداس نزلهم قداياتن كم زتيو أتو إيمانة قبر مسكال أمناي إكس مالأختو أسفيرو الله تمالي ناب إيرتراز أتو بريزيدنت صومالي حسن شيخ محمود حويسو مرحتي سلستاون هاجرات أب زواوت أتتان من رقاقان سلوسا أو ركب كم زكايدون تحبيرو الله كايرون مقادشون أسمران سلوساوي وتهدراو خيدان نمقام يغسغسو خمزلو أبز نقرالو زلو جزي بريزيدنت جبسي عبد الفتاح السيسي ناب إيرترا أنفتو زغنعا بريزيدنت السيسي كاب بريزيدنت إيرترا إسياس أفورقي بزغربلو تاوعيت مسارت ناب أسمرا كم زغنعا زحبر زلو اتوم مرحتي بزعبا سلامن رقعتن كرنا أفريقيا بزعبا دحننت تأتتان كأيح بحريكم اون بزعبا زوباون أهقراون قديات زيت خمزة كايدو زحبر زلو ناي جبتي أزاز تأتتا أبوس كمال كم اون منيستر وزائي هاجر دكتور بادر عبداللاتي زحلفة ورحي مس بريزيدنت إسياس أفورقي تراخيبهم كم زنابورو زذكر كوينو لوم دما مرحي اتهاجر زخونا عبد الفتاح السيسي أوشت إيرترا رأس ختم أسمرا يركبالو لومي ناب أسمرا زأتو بريزيدنت عبد الفتاح السيسي مستمالي نسلست معالتات زتأنح وقعا وعودتنا بسمرا زأتو مزنون بريزيدنت صومالي حسن شيخ محمودن سلوساوي زتا كم زكايد معكنا زينا صوماليا حبيرنا اللوا بريزيدنت إيرترا أب جبسي بتدقاقامي وقعاوي مبصح أكايدو أور حلقاتيت كلتشان إسران 4 مس بريزيدنت السيسي تراخيبو أب كلتاوي زمدنا زتا كورزتا كم زقبرو زذكريو أب كرنا أفريقان كيح بحرن زولو حدقاتات إثيوبيا مس ناتسا صومالي لاند دحري مفرراما زقات أما لحلاحة دبلوماساوي ركب مزن هاجرات زنبرا سند مس جبتن إيرتران كومون صومال زلوا محزنتن زيادة ختحيل تتعرالا
ግብፂ ኣብ ቀረባ እዋን ናብ መቃድሾ ኣጽዋርን ሰራዊትን ከም ዝሰደደት ማዕከናት ዜና ካይሮ ድሕሪ ምሕባርን ኢትዮጵያ ተቃውሞኣ ከም ዘስምዐት ዝዝከር እዩ። ሶማል ምስ ናይ ደገ ሓይልታት ብምትሕብባር ነቲ ዞባ ንምርግጋእ ትሰርሕ ኣላ ክብል ዝኸሰሰ መንግስቲ ኢትዮጵያ እቲ ኩነታት ስቕ ኢሉ ከም ዘይሓልፎ ይገልጽ ኣሎ። እስራኤል ኣብ ሊባኖስ መጥቃዕቲ ነፈርቲ ካብቲ ጅምር ንድሓር 115 ሰራሕተኛታት ጥዕና ከም ዝሞቱ ሰመዚ ሊባኖስ ገሊጾም። ኣብ ደቡባዊ ክፋል እቲ ሃገር ብደብዳብ ነፈርቲ እስራኤል 5 ሰራሕተኛታት ጥዕና ከም ዝተቐተሉ ትማል ረቡዕ ኣፍሊጦም። እስራኤል ቅድሚ ሒደት ሰሙናት ናብ ሊባኖስ ዘካየደቶ ወተሃደራዊ ወፍሪ እቶም 5 ሰራሕተኛታት ጥዕና ኣብ ደቡባዊ ከተማ ደርገያ ኣብ ዝርከብ ኣዳራሽ ቤተክርስትያን ኣብ ዝርከብ ጊዜያዊ ህጹጽ ረድኤት ኣብ ዝነበሩሉ እዋን ብደብዳብ ነፈርቲ እስራኤል ከም ዝተሃረሙ ገሊጾም። ሰበስልጣን ብውሑድ 5 ሰባት ከም ዝሞቱ እኳ እንተገለጹ ገና ተወሳኺ ግዳያት ኣብቲ ፍርስራስ ተዓጽዮም ክጸንሑ ስለ ዝኽእሉ ግን ጻዕርታት ህይወት ኣድሕን ይቕጽል ኣሎ ኢሎም ሓቢሮም። ማሕበረሰብ ዓለም መንግስቲ ሊባኖስ ነዚ መጥቃዕቲ ንምክልኻል ዝያዳ ክሰርሕ ጸዊዑሎ። እስራኤል ንወተሃደራዊ ዕላማታት ጥራያ እተጥቀእ ሓይልታት ምክልኻል እስራኤል ንሰባት ክወፁ ኣብ ዘጠንቀቑሉ ከባቢታት ድማ መጥቃዕቲ ኣይፈጸምኩን ኢላ ትኽሕድ ኣላ። ኣብ ሰሜናዊ ምብራቕ ዞባ ኪርያት ሽሞና ሓዊሱ እውን ሎሚ ሐሙስ ናብ እስራኤል ሮኬት ምውንጫፉ ቀጺሉ ውዒሉሎ። በዚ መስርሕ ዝተሰናበደ መንግስቲ ኢትዮጵያ ድማ መስርሕ ምምላስ ኢትዮጵያውያን ካብ ሊባኖስ ከም ዝጀመረ ሚኒስትር ጉዳያት ወጻኢ እቲ ሃገር ኣፍሊጡ። ዋና ቆንሱል ኢትዮጵያ ኣብ ሊባኖስ ልዕሊ 3000 ዜጋታት ኣመዝጊቡ ከም ዘለውን ሓቢሩ። ኣብቲ እዋናዊ ጉዳይ መግለጺ ዝሃቡ ኣፈኛታት ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣምባሳደር ነቢያት ጌታቸው ንዜጋታት ዘቕንዐ ዲፕሎማሳዊ ኣተኩሮ ብምሃብ ዜጋና ካብዚ ሊባኖስ ኣጋጢምዋ ዘሎ ጸገማት ንምድሓን ጻዕርታት ይግበር ከም ዘሎ ሓቢሩ። ውጽኢቱ ድሕሪ 51 ዜጋታት ናብ ሃገሮም ተመሊሶም ኣለዉ ክብል እቲ ኣፈኛ ሓቢሩ። ዋና ቆንስል ኢትዮጵያ ኣብ ሊባኖስ ምዝገባ ዜጋታት የካይድ ከም ዘሎን ክሳብ ሕጂ ድማ ልዕሊ 3000 መዝጊቡ ከም ዘሎ ዝተሓበረ። ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደንን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ናታንያሁን ልዕሊ ትጽቢት ዝተገበረሉ ናይ 30 ደቓይቕ ዝወሰደ ናይ ቴሌፎን ዘተ ኣካይዶም። እቲ ዘካየድዎ ናይ ቴሌፎን ኣኼባ ድሕሪ ነሓሰ ንፈለማ እዋን ክኸውን ከም ዝኽእል ይእመን። ኣብ ዝሓለፈ ሰሙን እስራኤል ኣብ ልዕሊ መጥቃዕቲ ሚሳይል ኢራን ሕነ ክትፈዲ ምዃና ዝገለጸትሉ መንገዲ እውን ሓደ ኣካል እቲ ዘትኦም ከም ዝኾነ ተገሊጹሎ። ዋይት ሃውስ ነቲ ዝርርብ ቀጥታውን ዕውትን ክብል ዝገለጸ ኮይኑ ባይደንን ናታንያሁን ኣብ ዝቕጽል ዕለታት ናይ ቀረባ ርክብ ክገብሩ ከም ዝተሰማምዑ ገሊጹ። ምክትል ፕሬዚደንት ካማላ ሃሪስ እውን ኣብ ዘተ እቶም መራሕቲ ምጽምባራ ተጠቒሱ። ሚኒስተር ምክልኻል እስራኤል ዮአቭ ጋላንት ኣብ ዝሃቦ መግለጺ እስራኤል ኣብ ልዕሊ ኢራን እትገብሮ መጥቃዕቲ ውጽኢታውን ኣገራምን ክኸውን እዩ ክብል ገሊጹ። ክልተ ሓይልታት ኣብ ስራሕ ኣለዉ። እቲ ሓደ ጆ ባይደን ኣሜሪካ ምስ ኢራን ናብ ዘይድልን ሓደገኛን ኢላ ዝኣመነቶ ኩናት ክትጉተት ክትርኢ ድሌት ዘይምህላው እዩ። በቲ ካልእ ገጽ ድማ ኣብ ልዕሊ ደመኛና ጸላኢትና ዝብልዋ ኢራን ዘየዳግም ስጉምቲ ንምውሳድ ግዚኡ ሕጂ ኢሎም ዝኣምኑ እስራኤላውያን ምዃኖም ናታንያሁን ኣብ ዝገበሮ ናይ ስልክ ኣኼባ ዝገለጸ። እስራኤል ኣብ ልዕሊ ሒዝቡላህ ዘካየዱ መጥቃዕቲ ነቶም በቲ ኩነታት ተስፋ ቆሪጾም ዝነበሩ እስራኤላውያን ተወሳኺ ሓይሊ ከም ዝህቦም ዝገልጽ ዘሎ። እስራኤል ኣብ ልዕሊ ቃዛ ብውሑድ 42,000 ሰባት ዝቐተለ መጥቃዕቲ እኳ እንተገበረት ቀዳማይ ሚኒስትር ጆ ባይደን ናታንያሁን ግን ንሓማስ ከጥፍእ ኣይከኣለን፣ ነቶም ብሓማስ ዝተጨወዩውን ከፍትሖም ኣይከኣለን ዘሎ።